حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ما آئین ءُ قانون ءِ مدام شرف کتگ۔ مئے لوٹ جائز ءُ زہرشانی پر ایمن بوتگ، بلے مئے کارندہانی سرا زوراکی کنگ بوتگ۔ ما چہ قانون ءَ نہ تچیں، مئے زہرشانی آئین ءُ قانون ءِ درچ ءَ بوتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ گوادر ءِ ہر چیز ءِ سرا اولی حق گوادر ءِ مہلوک ئیگی۔ گوادر ءَ در قانونی ٹرالنگ ہلاس بوتگ، اگاں کسے گوادر ءِ مہلوک ءِ حق ءَ پچ گپت، ما دیما کائیں۔ گوادر ءِ نیزگاریں مردمانی حقانی سرا ہچ وڑیں سودا بازی کنگ نہ بیت۔ گوادر ءِ آمید گس ءِ ڈن ءَ مولانا ہدایت الرحمان ءِ دزگیری ءِ ہلاف ءَ بلوچستان بار کونسل ءَ آمید گسی کارانی بائیکاٹ کتگ ءُ مولانا ہدایت الرحمان ءِ اے رنگ ءَ دزگیری گوں ترندیں لبزاں ایر جتگ۔ بلوچستان بار کونسل ءِ ردا مولانا ہدایت الرحمان قانونی کمک ءِ واستہ وکیلانی ہمراہی ءَ آمید گس ءَ اتکگ، آئی ءَ آمید گس ءِ دیما پیش بوہگی بوتگ۔ گوادر ءِ ڈی پی او ءَ آمید گس ءِ شرف نہ کتگ، زہرشانی ءَ آمید گس ءِ تہا دزگیر کتگ۔ مستونگ ءَ ہوار بلوچستان ءِ ایدگہ دمگاں ہور ءُ کوہانی سرا برفگواری ءَ پد موسم سک سارت انت۔ گریچ کشگ ءِ سبب ءَ نقطہ انجماد جہل کپتگ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ بیپار ءُ مہلوک ءِ ہمک روچی زند سک باز اثرمند انت۔ کوئٹہ ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ دگ ءُ دمکانی تہا اوشتاتگیں آپ بدیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءُ آئی ءِ کش گوراں موسم صاف انت، بلے سک سارتی انت۔ کوئٹہ شہر ءَ گیس پریشر نہ بوہگ ءِ برابر انت۔ بازیں دمگاں گیس نہ گواہیت۔ کلات ءُ زیارت ءَ ہم گیس پریشر بیگواہ انت۔ چرشی سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند سک باز اثرمند انت۔ سبی ءَ سارتی ءِ زور گیش بوتگ۔ سارتی ءِ زور ءِ گیش بوہگ ءَ گوں ڈرائی فروٹ ءِ لوٹ ہم گیش بوتگ، بلے اے گرانیں نہادی ءِ دور ءَ مہلوک نوں ڈرائی فروٹ وارت ہم نہ کنت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہمک چیز ءِ نہادانی گیش بوہگ ءِ ہمراہی ءَ ڈرائی فروٹ ءِ ہم مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن انت۔ پسنی ءِ حق دو تحریک ءِ باسکاں گوشتگ کہ محکمہ فشریز پسنی ءِ تیاب ءَ در قانونی ٹرالنگ ءِ دارگ ءَ بے سوب بوتگ۔ حق دو تحریک ءِ باسکانی دزگیری ءُ ننداک ءُ زہرشانی ہلاس بوہگ ءَ پد پسنی ءَ ہوار بلوچستان ءِ تیاب ءَ در قانونی ٹرالنگ گیش بوتگ۔ کراچی ءَ تعینات چینی قونصل جنرل لی بی جان ءَ گوشتگ کہ 230 ملین ڈالر ءِ میگا پروجیکٹ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ سرا کار برجاہ انت۔ 4600 ٹن اسٹیل ءِ اسٹرکچر سرجم کنگ بوتگ۔ گوادر ایئرپورٹ ءِ چھت ءُ تہی کاراں ہم تیزی آرگ بوتگ۔ کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ اسٹریٹ کرائمز ءِ 148 ویل پیش اتکگ۔ گوستگیں دو روچانی نیام ءَ کراچی ءَ ڈونگی ءِ 279 ویل پیش اتکگ۔ ایڈیشنل I جی ءِ نیمگ ءَ کراچی ءِ اسٹریٹ کرائم ءِ ویلانی بابت ءَ ورکنگ رپورٹ سندھ ءِ سروزیر ءَ پیش کتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون ءَ گوشتگ کہ سندھ ءَ داں وہدے نوکیں حلقہ بندی نہ بنت، بلدیاتی گچین کاری بوت نہ کناں۔ سندھ سرکار ءَ بلدیاتی ایکٹ ءِ درچ ءَ حلقہ بندی کتگ۔ ہما حلقہاں ایم کیو ایم ءِ ووٹ بینک ءَ آہاں یونین کونسل ءَ گیش ووٹ ایر کنگ بوتگ۔ ایم کیو ایم پیسرا ہم حلقہ بندیانی سرا ایراد چست کتگ۔